السلام عليڪم ناظرين، اوهين ڏسي رهيا آهيو مهراڻ ٽي وي نيوز ۽ آئون آهيان رخسار پنهور. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. ڪراچي پوليس ڊاڪٽر ماها شاهه جي موت کي آپگهات قرار ڏئي ڇڏيو. آپگهات ۾ استعمال ٿيل پستول جو مالڪ دوست سميت گرفتار. ايس ايس پي ڏکڻ شيراز نذير چيو آهي ته ڊاڪٽر ماها شاهه سخت ڊپريشن جو شڪار هئي. ڊاڪٽر ماها بهاني سان واش روم ۾ وڃي آپگهات ڪيو. پستول مالڪ سعد صديقي ۽ سندس دوست تابش کي گرفتار ڪيو آهي. وفاقي حڪومت اڳوڻي وزيراعظم نواز شريف کي ڏيهه آڻڻ جو فيصلو ڪري ورتو، احتساب بابت وزيراعظم جي خاص معاون شهزاد اڪبر جو چوڻ آهي ته نواز شريف کي 8 هفتن لاء پرڏيهه مان علاج ڪرائڻ جي اجازت هئي پر ان علاج ٿيڻ جو ڪو ثبوت ئي ناهي ڏنو، نواز شريف کي ڪا به بيماري ناهي، هو لنڊن جي روڊن تي گهمي پيو. وفاق ۽ سنڌ حڪومت جي گڏيل ڪميٽي جو ڪراچي ۾ پهريون اجلاس، وڏي وزير مراد علي شاهه، ناصر حسين شاهه ۽ سعيد غني جي شرڪت. وفاقي وزير اسد عمر، علي زيدي ۽ امين الحق به شرڪت ڪئي. شهر جا مسئلا حل ڪرڻ لاء مختلف آپريشنز ۽ منصوبن تي غور ويچار. صوبائي وزيرن طرفان سنڌ جي ٻين ضلعن ۾ به وفاقي منصوبا مڪمل ڪرڻ تي زور. ڪراچي ڪميٽي خلاف سنڌ ترقي پسند پارٽي جي ميزباني هيٺ حيدرآباد ۾ آل پارٽيز ڪانفرنس، سياسي سماجي ۽ قومپرست ڌرين ڪراچي ڪميٽي کي سازش قرار ڏئي رد ڪري ڇڏيو. ڪراچي کي صوبو ٺاهڻ وارو مطالبو سنڌ جي وحدت تي حملو قرار. سنڌ خلاف ٿيندڙ سازشن کي منهن ڏيڻ لاء سنڌ بچايو ڪميٽي قائم. ايس ٽي پي سربراهه ڊاڪٽر قادر مگسي چيو آهي ته ڪراچي سنڌ ۽ سنڌ ڪراچي آهي، ان کي ڪير به جدا نٿو ڪري سگهي. سنڌ جو ورهاڱو پاڪستان کي ورهائڻ برابر هوندو. ڪراچي کي وفاق حوالي ڪرڻ خلاف آخري حد تائين وينداسين. جلال محمود شاهه چيو آهي ته خراب حڪمراني جو جواز ڄاڻائي ڪراچي کي وفاق حوالي ڪرڻ نه ڏينداسين. سنڌ جي مختلف شهرن ۾ ٻئي ڏينهن به برسات جو سلسلو جاري، ميرپورخاص، عمرڪوٽ، نوابشاهه ۽ ٻين علائقن ۾ برسات، سنڌ ۾ 25 آگسٽ تائين وقفي وقفي سان برسات جاري رهڻ جو امڪان. جيڪب آباد ۾ پوليس جي ڪارروائي، ٽي عورتون 36 ڪلو چرس سميت گرفتار. پوليس جو چوڻ آهي ته باء واسطي جمالي واهه وٽان عورتن کي چرس سميت گرفتار ڪيو، جن جو تعلق بلوچستان سان آهي. عورتون منشيات جيڪب آباد کان سنڌ جي ٻين علائقن ۾ اسمگل ڪري رهيون هيون. تنگواڻي جي ڳوٺ سومر مرهيٽو ۾ جوابدار ڪاري الزام هيٺ گوليون هڻي پنهنجي زال کي قتل ڪري ڇڏيو. ڏهرڪي جي ميگهواڙ پاڙي ۾ ڪاري الزام هيٺ جوابدار هٿان گهوٽاري زال قتل.